سلام تعنا هبلنا فتوات بيت سب جز تي في علتاو زينا حزنا لكم قريبنا لنا نشانالنا حدش تزخونكم سابسكرايب نمدباتنا دما شيرن لايكن بمقبار بيت سب كتكونوا بخبرنا عدم فلما قناك قند بتات زينا زعلات حدوش هاقراوك ومنات امت نهاقراو نتقعزو تقراي بزاقهد ملكع علاو قينوم ميدياتات إيرترا أب حبراو وفر سراوي تقراين سراويت إيرتران زوزو حدش ميستر انتايو إزيما قبل عليه وحد كل كوينات كخفات صاوعي تقريبو بإثيوبيا مدر يهوحات عينت እንዳይ ፈጠር ማስተማሪያ ማድረግ ነው ያለብን ይሄን ቡድን ህዋሃትን የሚባልን ቡድን የአረመኔዎች ስብስብ የጨካኞች ስብስብ ላንዴና ለመጨረሻ ጊዜ ከኢትዮጵያ ላይ መንቀል አለብን ኃይል ሚዛን ቀርና አፍሪካ ዝቅይር ዘሎ ዘገርም ገስጋስ ሰራዊት ሱዳንን ካልኦትን ክሳብ መወዳታ ፍጻመም ሳናት ጸኒሖም ናባኹም ክነብሊናም ሕዚ ናብ ዝርዝሩ ክንሓልፍ حدوش هاقراو قمنا تأمتن هاقراونت قعزو تقراي بزاقهد ملكع علاو خوينوم تباهيلوم تكال قرمتكال تقراي تأمت كابزنا بروشت أو بلشو محدرا ملك زناقسو سرارحان وحدات زبلس قلو بايتان تقلاقيلو بقعات مهورات من آسين دك آنسيون ناب مريحينات زمص حدوش وسان بمحلاف ناب تكالاو مسمر كمستمالسة أكاب بعال حدرا بورد تأمت دكتور أبراهام تخستف ليتوم إذا ما هاجروا قمنا زلوا عبي تكلم مسرات زخلوت أنكر راسكم تخمز خونة تجلسهم إذا استجلس حدر سواتنا نموحاسلون نان لو ألاو النثنان بزبل تيما مبل سالسان شومنتن عمت سخرج جانو سماعات تجريت أميتو بعسنا على أن تأمت أبستسالت بانال زتي دكتور أبراهام كم زجلس وتأمت تجاوي بمنبارو بسنكي زنبرجع زينان ملكن وحدات كم دلا يوم زجبروا لي نيرون يخون مبرر ببيت مخرن سرحتنياتات نستقبل قالس صعيبو حزت كالا وسرعات حيزو نابسرع سرحو تمليس الليلم نزغت صالنت نمرقاز دما نتتكال كساقرو زخلو بقعات مهورات من آسين دك آنسيون بعقمي أبقع خانا بلعلوي مرحنت نايممصا حدوش وسانة تمحلالي في الله كابز بتوساقي وشتاو محدرا بمقرام كصالنت كوبانياتات زرقاقز مفراين انفستمنتن زتبابع سراح كامز سراح ونرقاقزوم يوم تأمت عبق أسألك خطلو زقباء استراتيجيكاو أنفت بزملكات دكتور أبراهام تخسته نصور زخونا أنفت زقمت خون كله اتتكال مأخل شخالو تقراي غيرو كم زسرحوون حابيرو لو آلاوي جزاءاتنا انت مزابلت وقناتنا مليسنا مسل رئيس وسانة حزب تقراي كنرقاقز إنازولو دكتور أبراهام بوليتيكاو عقم تقراي كوكولبتن بيهرا وحدنت كت ناخرن بمقبار عانس الاليو زولو حدقان ممكات كوبانياتات تأمت مريح ترأن كتصاوتا أنفت تغميت اللو تباهيلوم داقم هنسأتن حويتن تأمت بمسلات وشتاو عقمتاتن سأقاتاتن تقرايت انقيق كابمتقام قطباو تصوارنتن عرس مركوسان مرقاز كم زقباء بحبار از حويت زين من آسي سفحنا يسرح عدل كم زفتر عمل كيتوميا سماعتات تقراي زخبرتي وطوم زقبرو نولقوم زيكونس ما انت سلامن هلونان هزب تقراي بمخانو حدروم تقبلناك ألسنا كنحدسن نابشتو خنبس حوني قباء دمايلوم زتغفل مسوأتنتن قالسن من نشاو كحدتن تقلمتن بمخانو دو كبل كم زلو بمقلاس أبوشت خوينوم كابس على أجندا بمقبال مسوأتنتن قالسن هزب تقراي زناشو كمون سدراسو وقات زحسرو أكالات كابز دحور تقبارم كإرمو دكتور أبراهام تخست صنع متنقطان متحساسبن هيوميوم كابز بمقصال ميدياتات إيرترا أب حبراو وفر سراويت تقراين سراويت إيرتران زوصو حدش ميسترن تايو أبز حلفة 10 معلتات بفلاي كاب 14 سنة خلتش حنا 26 سنة عمت مرت أبقوز أزرع فرنجي جميرو أب مريت إيرترا زر زولو سفيحن جلوس أن منقصاص سراويت تقراي نتي أبك أرنا أفريقيا زولو جيوبوليتيكا وخارتا زغير حدوش وتهدراو معرف مخانو كابوش تعد زرخبو مستراو حبريتاتات يرقاقصوم زي كابناي قدم حجي بستفلي كولي زي مرص منقصاص بفلاي بربع 17 سنه 2026 عام مرت اقوز اصرا فرنجي مشات لعل 10 زغونا سراويت زي صعنا عبيت مكاين بمسمر زال انبسا كحلفا محدارن استملكته خوينو اذن طرحن زنبرا مكاين كاب استفلالي بوتاتات غلو مخدا ناب زوان حصان زتاكب سراويت تግራይ ናብ ኤርትራ ንምእታው ዝተጠቀመለኒን ክብሉ ገሊጾም
كما صبصاب إريتريان بابليك ميديا إذا منقصاص زي بأزاز ود فتنة زمرح أولات كال أي كور أر معصرت حموش تزحقوفا كوينو إذا أزازي أب زحلفو شومن توارح مس عجبتون أوبريتراتون أب مسمر سرحة زلمبسان سنعفن بقصالك ملالس مصنحن بعبيتي نايت صعنات مكاين سراويت حيزو كساب سجنيتي مصحن أب عيني كم زعتوا من جساتنا حبيروم يبل إريتريان بابليك ميديا እቲ ሚስጥራዊ ሓበሬታ ከም ዝሕብሮ ተን መካይን ሰራዊት ትግራይ ናብ ኤርትራ ዝእትዋሉ ቀንዲ ምኽንያት እቲ ኣብ ምሕዳስ ታዕሊም ዘሎ ሰራዊት ትግደፍ ብምኽታል ሰራዊት ትግራይ እውን ብሓዱሽ ወተሃደራዊ ታዕሊም ኣብ ኤርትራ ክወስድን መሪሕነቱ ክስልጥንን መደብ ስለ ዝተተሓዘ ኢሉ እዚ ብጉጅለ ህግደፍ ተዳልዩ ዘሎ ወተሃደራዊ ስልጠና ድማ ኣብ ሰለስተ ቀንዲ ቦታታት ከም ዝወሃብ ተገሊጹ ኣሎ إذا حدش ناير بحان استراتيجين تمرت مستي أبي مونغو إيرترا سودان حالتا تجراين زلو هلو زواو كونتات بقطتا استأساسر كوينو سراوي تجراي أبوش تخللو فلوت كامبتات كمسرت انتداء كوينو نمتك اعتدرون منغست فيدرال استقال عسل زخون نمريت إيرترا كمو حسم عسكر كتكاملو كم زمرزة لعلقمة الله يبلوم بزي مسرت أبز أوان أب مونغو مسمر سنعف عدقراتن عدقيحن زالام بسان حلفت سراويت تتكاملن باترول سراويت عنا تويوتا بيك أبن عبيتو مكاينن أزيو نتوفنك اسقاسي قبرا كم زلو يقلص الله بتوسخي أولاد سراويت تجراي أب عداقاتاتن ناي شقط تكالاتن سنعف زدل نقرات كشمتو بقجلتات كراي كلو بتحد وقندما كابتي أب تجراي زكايت زلو صعق وتهدرو مقرراب زهدمو بركت زولو من آسيات ببرخاب بيلوم ناب تجراي ملسو مهلاوم ترقاقسوم إذا كنت تزي أتي أسر جوجل هجدف تختيلو ناب جبز بلج أفلا أسرع تمحدراز السجاجر زلوا دبه وحات عبوش تجراي جدود عسكرنان قفا من آسياتن بصفح كايد بمهلاو تجراي حداش هجدفاوت إيرترا ناب ممسال قصات خير كم زلان أتي زباو مسحاب دما ناب حدوش تأفف معرافي سجاجر مهلاون زمل كتيو كبل إريتريان بابليك ميديا أبسيبهم ناب زلصل زينان حلف إزيما قبل الحوحات كل عكينات كخفت أو تقريب اللهم مس بلصقنا تسلفو كم زواغاون አረጋግጹም ፓርቲ ዜማ አብለ ለህወሓት ህጹጽን ቅሉዕን ወታደራው ሱጉምቲ ክፈት ብዕሊ ጻውዒ ተቅሪብዩ ደሞ ትግራይ ላይ ያለውን የሰላምና ጸጥታ የትግራይ ህዝብ እንግዲህ እንደሚታወቀው ከጦርነት መለስ ጊዜ አስተዳደር ነበረው ጊዜ አስተዳደሩ በብዙ በክልሉ ላይ ባሉ ታጣቂዎች እየተፈተነ ነው በቀድሞ የህወሓት ቡድን ማለት ነው እንግዲህ ትግራይ ወደ ቀድሞ የሰላሟ እንድትመለስ ህዝቡ ወደ ቀድሞ ቋሚ ህይወቱ እንዲመለስ የናንተ ኢዜማ ግምገማ አቋም ምንድነው እዚህ መግለጫችን ላይ በግልጽ እንዳስቀመጥ ነው የትግራይ ህዝብ አሁን ካለበት መከራ ማውጣት ከተጫነበት ቀንበር ለብዙ አመት ከተጫነበት ቀንበር የማላቀቅ እንደ ኢትዮጵያውያን የሁላችንም ኢትዮጵያውያን ኃላፊነት ነው ብለን ነው የምንረዳው ኢዜማን ጨምሮ ፖለቲካ ውስጥ ያለን አካላት በሙሉ መንግስት የትግራይ ህዝብ ራሱም ሁላችንም ተረባርበን ልናሳካው የሚገባ በጣም አሁን ከምርጫ በኋላ ያለብን ትልቁ የቤት ስራ ይመስለናል በእኛ አረዳድ እንደ አንድ የኢትዮጵያ ክልል ህዝቡን ከዚህ የመታደግ ኃላፊነት የሁላችንም ነው በዋናነት የመንግስት ኃላፊነት ነው መንግስት ዜጎቹን ከዚህ አይነት የባህርነት ቀንበር የማላቀቅ ኃላፊነት አለበት ለዚህ ደግሞ ሁላችንም ልንተባበር ይገባል ብለን ነው የምናምነው እኛ አቋማችንን በጣም ክሊር አድርገናል ግልጽ አድርገናል ህወሓት እስካለ ድረስ ትግራይ ውስጥ እስካለ ድረስ በዚህ አይነት ሁኔታ መቀጠላችን እንደ ሀገር እንደ ክልልም ትግራይ ክልል በዚህ አይነት ሁኔታ መቀጠሉ አርቆ ሐሳቢ መሆን እንኳን አያስፈልግም በቃ ፕራክቲካሊ የታየ ነገር ነው ህወሓት እስካለ ድረስ ይሄ ነገር መቀጠሉ አይቀር ህወሓትን ለአንዴና ለመጨረሻ ጊዜ በቃ ልንል ይገባል እቲ ፓርቲ ዝስጉምቲ እዚ እንተተጀሚሩ ኣብ ጎንቲ ዘመሓድር ዘሎ ፓርቲ ብልጽግና ተሰሊፉ ኣብቲ ኩናት ብቐጥታ ከም ዝሳተፍ ኣፍሊጡሎም መራሕቲ ፓርቲ አቶ ዮብ መሳፍንት ምስ ቴሌቪዥን ኤንቢሲ ኣብ ዝገበሮ ጻንሒት ንህወሓት ንሓንሳብን ሓዋሩን ያእኽለካ ክንብሎ ይግባእ ኣብ ልዕሊ እቲ ጉጅለ ዝውሰድ ወተሃደራዊ ስጉምቲ እውን ኢዜማ ከም ዝሳተፍ ገሊጹሎም ልክዕ ከምቲ ዳንኤል ክብረት ቅድሚ 5 ዓመት ዝበሎ ንህወሓት ካብ ህሊና ኢትዮጵያውያን ክንፍሕቆ ኢና ዝበሎ ኢዜማ እውን ካብ ምድሪ ኢትዮጵያ ክንነቕሎም ኣለና ክብል ፈኪሩሎም ይሄ ቡድን በጣም አረመኔነቱ ማሳያ 3-4 ልጆች የቀበረች እናትን አምስተኛውን ከጉያሽ ወስዳለሁ ብሎ የሚታገል ቡድን ነውና ለነሱ ሳይሆን መምከር ያለብን ተባብረን ይሄን ቡድን ማጥፋት ነው ያለብን ተባብረን ይሄ ቡድን እንደዚህ እንደፈለገ የሚፋንንበትን አቅሙን ማሳጣት ነው ያለብን በኢትዮጵያ ምድር የህወሓት አይነት እንዳይፈጠር ማስተማሪያ ማድረግ ነው ያለብን ይሄን ቡድን ተረባርበን ህወሓት የሚባልን ቡድን የአረመኔዎች ስብስብ
የጨካኞች ስብስብ ለአንዴና ለመጨረሻ ጊዜ ከኢትዮጵያ ላይ መንቀል አለብን ሚል ነው ማስተላለፍ። እቲ ፓርቲን ናይ ሰላም ስምምዕነትን ድሕሪት በመግዳፍ ኣብ ልዕሊ ህወሓት ዘይሕለልን ሓይሊ ዝተመልኦን ስጉምቲ ክውሰድ ከም ዝግባእ ክገልጽ ከሎ መራሒኡ ድማ ከምዚ ብምባል ተዛሪቡ እዩ። ተሓባቢርና ክነጥፍኦም ይግባእ፣ እዚ ጉጅለ እዚ ከምዚ ዝዕንድረሉ ዓቕሚ ክነቋርፀሉ ኣለና። ኣብ ምድሪ ኢትዮጵያ ከም ህወሓት ዓይነት ከይፍጠር መምሃርን መቕጻዕትን ክንገብሮ ኣለና። ነዚ ጉጅለ እዚ ካብ ምድሪ ኢትዮጵያ ክንቀብሮ ወይ ክንነቕሎ ይግባእ ኢሉ እዮብ ወሲኹ እውን ድሕሪ እቲ ዝተኻየደ መረፃ እቲ ዝዓበየ ዕዮ ገዛ ምስ ህዝቢ ትግራይ ብምትሕብባር ንምንቅስቓስ ህወሓት ምፍሻልን ምድምሳስን ምዃኑ ብንጹር ኣስሚሩሉ እዩ። ህወሓት ካብ ህዝቢ ዝተነጸለን ደጋፍ ዘይብሉን ብምዃኑ እቲ ኩናት ንዕኡ ንምጥፋእ ዝዓለመ ምዃኑ እውን ከረድእ ፈቲኑ ኣሎ። እዜማ ቅድሚ 2 ሰሙን እውን ብወግዒ ኣብ ዘውፅኦ መግለጺ ህወሓት ደም ዘይጸግብ ኣካል ክብል ብምፍራጅ ፌደራል መንግስቲ ወታደራዊ ዘመተ ክጅምር ሓቲቱ ነይሩ እዩ። ሕዚ ግን እቲ ጻውዒት ካብ ምሕታት ሓሊፉ ፓርቲ ኢዜማ በኣካል ኣብቲ ዓውደ ውግእ ምስ ሓይልታት መንግስቲ ተሰሊፉ ክዋጋእ ምዃኑ ዘረጋገጸሉ ናይ መወዳእታ መርገጽ ኮይኑ ኣሎ። እዚ ናይ ኢዜማ ጻውዒት ብወገን ተንተንትን ተቃወምትን ብስም ድሕነት ህዝቢ ትግራይ ዝተሸፈነ ሓደገኛ ናይ ኩናት ኣዋጅ ብዝብል ብርቱዕ ነቐፌታ ይበጽሐሎም። እዚ ምንቅስቓስ እዚ ነቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝነበረ ናይ ሰላም ሃዋህው ናብ ሓዱሽ ዙር ደማዊ ጎንፂ ከእትዎ ከም ዝኽእል እውን ይንገረሎ። በመቕጻል ሓይሊ ሚዛን ቀርና ኣፍሪካ ዝቕይር ዘሎ ዘገርም ገስጋስ ሰራዊት ሱዳን እንታይ ይመስል? ሰራዊት ሱዳን ኣብ ሰሜን ኮርዶፋን ብፍላይ ድማ ኣብ ከባቢ ከተማ ባራ ኣብ ልዕሊ ተኣኪቡ ዝነበረ ሓይሊ ፈጣን ደገፍ RSF ዘካየዶ መጠነ ሰፊሕ ናይ ኣየር መጥቃዕቲ ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ናይ ሓይሊ ሚዛን ብግልፂ ናብ ረብሓ መንግስታዊ ሰራዊት ዝቕይር ስትራቴጂካዊ ስጉምቲ እዩ ተባሂሉ። እቲ ኩናት ንነዊሕ እዋን ክልቲኦም ወገናት ማዕረን ማዕረ ተተሓሒዞምሉ ካብ ዝነበሩ ናይ ምክልኻል መድረኽ ወፂኡ ሰራዊት ሱዳን ብብሉጽነት ኣየር ብምጥቃም ናይ መጥቃዕቲ ተበግሶ ከም ዝጨበጠ ዘመላኽት እዩ። RSF ሰብ ኣልቦ ነፈርቲ ተጠቒሙ ኣብ ልዕሊ እታ ስትራቴጂካዊት ከተማ ኤል ኦቤይድ ሮኬታት ብምትኳስ ወጥሪ ክፈጥር ከም ዝፈተነ እውን ተሓቢሩ እዩ። ይኹን እምበር ሰራዊት ሱዳን ነቶም ኣብ ባራ ዝተኣከቡ ሓይልታት RSF ቀዲሙ ብምውቃዕ ንውድባዊ ዓቕሞምን ናይ ምጥቃዕ ዓቕሞምን ፋሕፋሕ ክብል ከም ዝገበሮ ተገሊጹ። እዚ ምንቅስቓስ እዚ ኣብቲ ዞባዊ ኩናት ዓብዪ ጽልዋ ዘለዎ ኮይኑ ኦል ኦቤይድ ንምዕራብ ሱዳን ወይ ዳርፉር ምስ ርእሰ ከተማ ካርቱም ዘራኸብ ቀንዲ ናይ መጓዓዝያን ሎጂስቲክስን መስመር ብምዃና ሰራዊት ሱዳን ኣብ ዞባ እዚ ጽብለላ መሓዙ ንናይ RSF ናይ ኣቕርቦት መስመራት ዝበጣጥስ እዩ ተባሂሉ። RSF ኣብ መሬት ዘለዎ ናይ ፈጣን ምንቅስቓስ ዓቕሚ ብናይ ኣየር ደብዳባት ክዳኸም ምግባሩ ነቲ ኣብ መንጎ ክልቲኦም ሓይልታት ዝነበረ ናይ ዓቕሚ ሚዛን ዝቕይር እዩ ተባሂሉ። ድሕሪ እዚ መጥቃዕቲ እዚ ኣብ ኤል ኦቤይድ ተፈጢሩ ዘሎ ምርግጋእ ድማ ሰራዊት ሱዳን ንስትራቴጂያዊ ቦታታት ናይ ምቁፅጻርን ጸላኢ ናይ ምስጓጉን ዓቕሚ ብምዕባይ ንኹነታት እቲ ዞባ ናብ ረብሑ የዘንብሎ ከም ዘሎ ዘነጽር እዩ ተባሂሉ። ክቡራት ሰማዕትና ንሎሚ ዘዳለናዮም ዕለታዊ ፍጻመታት ኣብ ዝንዛዝም ኣብ ዝቕጽል ብኻልእ ርእሰ ጉዳይ ክሳብ ንራኸብ ሰላም። ግዕዝ ቲቪ ልሳን ህዝቢ